الرحیم۔ اج اساں مقبول بٹ شہید چوک نے اندر عوامی ایکشن کمیٹی ڈڈیال باہمی مشاورت نال جڑیاں چیزاں طے کیتیاں کہ جڑا ٹی ایچ کیو ہسپتال ہے ڈڈیال نا، متعدد ساڑے نوجوان بزرگ دوائی نہ ملنے نی وجہ تو، فرسٹ ایڈ نہ ملنے نی وجہ تو جڑے اس دنیا تو چلے گئے اور جڑے اس ظلم اور جبر نا شکار ہن، اوہی تحصیل ڈڈیال نے لوگ اج اتھا کٹھے ہوئی کے مشترکہ طور پر فیصلہ کیتا ہے کہ سب تو پہلے ڈڈیال، تحصیل ڈڈیال نے ٹی ایچ کیو ہسپتال وچ چائلڈ سپیشلسٹ نی جڑی پوسٹ خالی ہے، فی الفور اس کی پورا کیتا جائے اور اس نے پر اتھا جڑا ڈاکٹر ہے چائلڈ سپیشلسٹ، اس کی اتھا مہیا کیتا جائے۔ کارڈیالوجسٹ نی سہولت جڑی ہے، او میسر نہیں ہے، فی الفور اس نا مطالبہ عوامی ایکشن کمیٹی کرنی ہے ڈڈیال کہ اس کی فی الفور اتھا تعینات کیتا جائے۔ ریڈیالوجسٹ نی سہولت موجود نہیں ہے، او سہولت بھی عوامی ایکشن کمیٹی ڈڈیال اے مطالبہ کرنی ہے کہ فی الفور او سہولت مہیا کیتی جائے۔ ترے ڈسپنسر سیٹاں جڑیاں خالی ہن اس تحصیل ہیڈ کوارٹر نے اندر، اے مطالبہ عوامی ایکشن کمیٹی ڈڈیال کرنی ہے کہ اس کی فی الفور پورا کیتا جائے۔ ڈینٹل جڑا ڈاکٹر ہے، او ٹی ایچ کیو ہسپتال وچ موجود نہیں ہے۔ عوامی ایکشن کمیٹی اج نے اس اجلاس تو بعد یہ مطالبہ کرنی ہے کہ اس کی فی الفور اس نی پوسٹ کی اتھا، اس خالی جڑی پوسٹ ہے، اس کی فی الفور اتھا پورا کیتا جائے۔ جڑی سی ٹی سکین نی سہولت ہے، او تحصیل ہیڈ کوارٹر وچ میسر نہیں ہے، جس نی وجہ تو کافی ایکسپینسو ہونے، لوگ اتھوں میرپور جائی کے اور پرائیویٹ ہسپتالاں سی ٹی سکین واسطے اتھا دن اور رات کھجل ہونے نا۔ اے مطالبہ کرنے آں کہ اس سہولت کی فی الفور پورا کیتا جائے۔ اور اسی دوران اے بھی مطالبہ کرنے آں کہ جتنے بھی ساڑی یونین کونسل نے جڑے آر ایچ سی ہن اور جڑے بی ایچ یو ہاسپٹل ہن اور جڑے ایف اے پی ڈپارٹمنٹ نے جڑے ڈاکٹر ہن، اج نے اس اجلاس تو بعد اے مطالبہ کرنے آں کہ او جتنے بھی بی ایچ یو اور آر ایچ سی، جتنے بھی ڈسپینسریاں ہن، انہاں کی فی الفور فعال کیتا جائے اور فی الفور اتھے جڑے لوگ ہن اتھے مہیا کیتے جان۔ اور اے جتنی بھی ذمہ داری ہے، اے ڈی ایچ او جڑا میرپور ہے، جس نے اندھا دھند جڑی کرپشن ہے، او بھی سامنے آنے واسطے او ساڑے کول ریکارڈ کچھ موجود ہے اور کچھ اچھنے آلے وقت وچ او اکٹھا کری کے اناؤنس کرساں۔ اور سب تو پہلے وزیر جڑے اتھے نے موجودہ وزیر ہن، انہاں کی اے گزارش کرساں کہ اے جتنے بھی اساں اتھے پوسٹاں دسیاں، جتنے بھی اساں اتھے جڑے خالی پوسٹاں نے تحصیل ہیڈ کوارٹر نے اندر، اے جڑیاں اساں مینشن کیتیاں، اگر اے فی الوقت اتھے نہ آئی سکیاں تے اس نا تمام تر ذمہ داری ہے جڑی او انہاں نے اپر ہوسی۔ اور جڑیاں یونین کونسل نی تفصیلات ہن، سب تو پہلے کنیر یونین کونسل ہے جڑی، کنیر نے اندر ایک جڑا ہسپتال ہے، جڑا ایف اے پی ہے، اس نے اندر ایک چوکیدار ہے جڑا اس کی ڈیل کرنا ہے۔ فی الوقت اے مطالبہ کرنے آں کہ اس نے اندر ایک میڈیکل ڈاکٹر ہوئے جڑا اس کی چلائے۔ اس کولوں بعد برٹھی جڑی ڈسپینسری ہے، جڑی بند ڈسپینسری ہے برٹھی نے اندر، میں انہاں عوام علاقہ کی بھی یہ گزارش کرساں کہ اس ڈسپینسری واسطے آواز چاؤ، جڑی بند ڈسپینسری ہے برٹھی نی، اس کی فی الفور فعال کیتا جائے اور اوپن کیتا جائے۔ جڑا ڈگار ہے بی ایچ یو، اس نے اندر ڈاکٹر موجود نہیں ہے، فی الوقت اے گزارش کرنے آں کہ اس ڈاکٹر کی مہیا کیتا جائے۔ جڑا ٹھارہ ڈسپینسری ہے، اس نے اندر ایک ڈاکٹر ہے اور باقی سٹاف موجود نہیں ہے، اس کی پورا کیتا جائے جلد تو جلد۔ رٹا بی ایچ یو جڑی ڈسپینسری ہے، اس نی سیٹ خالی ہے، فی الفور اس کی پورا کیتا جائے۔ جڑی بیہاری نی سیٹ ہے ڈسپینسری نی، او بھی خالی ہے، اس کی بھی جڑا نا فی الوقت پورا کیتا جائے۔ جڑی رائے پور ہے بی ایچ یو، اتھے 2 دن صرف ہسپتالے وچ، ڈسپینسری وچ 2 دن ڈاکٹر اچھنا ہے۔ کیا صرف 2 دن عوام علاقہ رائے پور نے بیمار ہونے نے، اس کولوں علاوہ بیماری کدرا ہور چلی جانی ہے۔ گزارش یہ ہے کہ فی الفور اس کی احکامات جاری کیتے جان کہ پورے 7 دن اس ڈسپینسری کی فعال کیتا جائے۔ خادم آباد نے اندر جڑا آر ایچ سی ہے، اس نے اندر جڑی پوسٹ ہے ڈسپینسر نی، او ڈسپینسر نی پوسٹ اس وقت اتھے او ڈسپینسر موجود نہیں ہے۔ او اس ویلے اس کی لیڈی ہیلتھ وزٹر جڑا ایک ڈپارٹمنٹ ہے، اس نا ایک ورکر جڑا ہے، اس کی ڈیل کری رہیا ہے۔ فی الوقت اس پوسٹ کی پورا کیتا جائے۔ چھترو نے اندر جڑا ڈاکٹر ہے، او ڈاکٹر موجود نہیں ہے۔ اس ڈاکٹر نی پوسٹ پر او بندہ آپریٹ کری رہیا ہے جڑا او ٹی اے ہے۔ او ٹی اے مراد اے ہے کہ جڑا آپریشن تھیٹر نے اندر جتنی صفائی کرنا ہے، جڑے اوزار وغیرہ ہن، انہاں کی دستیاب کرنا ہے، او او ٹی اے جڑا ہے او ڈاکٹر نی سیٹ اپر بیٹھے ہے۔ عوامی ایکشن کمیٹی ڈڈیال اے مطالبہ کرنی ہے کہ فی الوقت اتھے نے ڈاکٹر کی پورا کیتا جائے، اور سیاخ نے اندر، بی ایچ یو نے اندر جڑا ایشو ہے اتھے ڈاکٹر نا، اس ڈاکٹر نے ایشو سیٹ کی پورا کیتا جائے، اور جڑا انگلینڈ چلا گیا بندہ، اس بندے نی جگہ متبادل اتھے ڈاکٹر مہیا کیتا جائے۔ اگر ایک بندہ اتھے موجود نہیں ہے تے او کیوں تنخواہ لے رہا، ایک سوالیہ نشان ہے۔ باقی جتنیاں وی پنج ڈسپنسریاں نے اس تحصیل ڈڈیال نے اندر جڑیاں بند ہن، عوامی ایکشن کمیٹی ڈڈیال اے مطالبہ کرنی ہے کہ فی الفور انہاں کی فعال کیتا جائے۔ لہذا گزارش یہ ہے، جڑے اداریاں نے لوگ ہن، جڑے ذمہ دار لوگ ہن اس تحصیل ڈڈیال نے اندر، اور ڈی ایچ او اور ایم ایس صاحب جڑے ذمہ دار لوگ ہن، انہاں کی یہ گزارش کیتی جانی ہے عوامی ایکشن کمیٹی نے پلیٹ فارم پر، بنیادی مراکز جڑا بی ایچ یو تے آر ایچ سی جڑے ڈسپنسری نے جڑے ایشوز ہن، فی الفور انہاں نے جتنے بھی آڈٹ ہن، جتنے بھی انہاں نا پیسہ اس ٹائم آر ایچ سی اور بی ایچ یو وچ جائی رہا ہے، اس نی آفیشل بجٹ جڑا ہے او سامنے آندا جائے۔ اس کولوں بعد شفاف انکوائری جڑی ہے تمام ملازمین نی، ایم ایس نی، ڈی ایچ او نی اور دیگر جتنے بھی ملازمین ہیں جنہاں اس پورے نظام کی مفلوج کری اوڑا ہے، انہاں نی تمام جوڈیشل انکوائری نا مطالبہ عوامی ایکشن کمیٹی ڈڈیال نے پلیٹ فارم پروں تمام لوگ ممبران نی بھرپور اپیل پر کہ تمام جتنے بھی ڈاکٹر ہیں انہاں نا جوڈیشل کمیشن بنایا جائے، جس نے وچ جڑے ایم ایس صاحب ہیں، او ذاتی جڑی سرکاری گاڑی ہے، او ذاتی استعمال واسطے کیوں استعمال کری رہے ہیں، اور جس نا جڑا پیٹرول ہے، جس نا خرچہ عوام چائی رہی ہے، تحصیل ہیڈ کوارٹر جڑا چائی رہا ہے، او اس نا پیٹرول نا خرچہ، او پیٹرول مقامی جڑے پیٹرول پمپ نے ذمہ دار ہیں، او اساں کی علم ہے کیڑی جگہ پر انہاں نا کھاتہ لگے ہے، جڑا وصول ہوئی رہا ٹی ایچ کیو ہسپتال نے کوٹے وچوں، فی الفور اس کی روکیا جائے اور آفیشل دسیا جائے کہ انہاں نا کتنا خرچہ آیا پچھلے 2024 تو 2025 تک۔ تے جڑے ایم ایس صاحب ہن، ذاتی جڑا انہاں نا خرچہ ہے، اس پیٹرول پمپ پروں انہاں نے ذاتی استعمال واسطے گڈی نے اندر جڑا پیٹرول پیا، اس نے ہرجانے واسطے بھی اساں کلیم کرنے ہاں کہ اس نے پر جوڈیشل کمیشن بنایا جائے اور یہ وضاحت دتی جائے عوام علاقہ کی کہ آخر عوام نا پیسہ کسے نے ذاتی استعمال واسطے یہ نہیں استعمال ہوئی سکنا۔ اس کولوں بعد چار ایسے چوکیدار ہن، چار ایسے چوکیدار ہن جنہاں نے ناں، جنہاں نی ڈیٹیل ساڑے کول موجود ہے۔ آخر او ڈسپنسر نی اور نرسنگ نی او کم کیوں کری رہے ہن؟ کیوں انسانی جاناں نا ضیاع ہوئی رہیا؟ کیوں انسانی جاناں نال کھیڑیا جائی رہیا ہے؟ اس نی جوڈیشل انکوائری کیتی جائے کہ جتنے بھی چوکیدار ہن، انہاں کول سرنج چانے نا کوئی اختیار نہیں ہے، گولی دینے نا کوئی اختیار نہیں ہے، انہاں کول کوئی اختیار نہیں ہے کہ او اس جڑا تحصیل ہیڈ کوارٹر نے اندر 100 بیڈ نا جڑا ہسپتال ہے، اے ایک سوالیہ نشان ہے۔ پوری اس تحصیل ڈڈیال نے ذمہ دار سیاسی، سماجی اور جتنے بھی ذمہ دار لوگ ہیں، انہاں پر یہ سوال ہے۔ ایک 100 نا ہاسپٹل ہے، او خالی ہے، اس نے سامنے ڈاکٹر نبیل نا ہاسپٹل ہے، جس نے اندر چار بیڈ ہیں اور اس نے چار بیڈ فل ہونے اور اس کولوں بعد بھی لوگ زمین پر بیٹھے ہوئے ہونے۔ آخر کیا وجہ ہے؟ ایسی کیا حکمت ہے کہ جڑا ہسپتال 100 بیڈ نا ہے، وہ خالی ہے، جڑا چار بیڈ نا ہے اور ایک ڈاکٹر ہے، صرف ڈاکٹر نبیل اس نے اندر، لیکن اس نا ہسپتال کھچا کھچ ہر ٹائم بھریا ہونا ہے، ہر ٹائم اتھا رش ہونا ہے۔ اسے ہی پلیٹ فارم پروں اے بھی مطالبہ کرساں کہ جڑا ڈاکٹر اس ٹائم جڑا اسپیشلسٹ تحصیل ہیڈ کوارٹر نے اندر ہے، او تحصیل ہیڈ کوارٹر نے اندر ڈاکٹر 2 تو بعد اس نا کیا حق پہنچنا ہے کہ وہ رفاہ ہسپتال وچ اچھی کے اپنی ڈیوٹی کرے، اتھوں تنخواہ گھنے، اتھوں فیس گھنے، لوکاں کی لٹے؟ اس نا کیا حق بننا ہے شفیع ہسپتال وچ بہی کے پرائیویٹ کم کرنا؟ اس نا کیا حق بننا ہے دیگر کسے پرائیویٹ ہسپتال وچ بہی کے وہ کم کرے اور پیسہ بنائے؟ اور جڑا 24 آور جڑا تحصیل ہیڈ کوارٹر ہے، وہ اجے تک فعال نہیں ہوئی سکیا۔ اج نا یہ اجلاس اس چیز نا مطالبہ کرنا ہے کہ ٹی ایچ کیو ہسپتال پورا 24/7 فنکشنل ہونا چاہیے، پورا 24 آور او چلنا چاہیے، اتھا لوکاں کی داد رسی ملنی چاہیے۔ اور اس کے بعد جڑی جتنے بھی تحصیل ہیڈ کوارٹر نے اندر ٹیسٹ ہوئی رہے ہیں، بلڈ ٹیسٹ ہے، او اس کو علاوہ جڑا اس تحصیل ہیڈ کوارٹر نے اندر ایکسرا کرنے ہیں اور دیگر جڑے ٹیسٹ اس نے اندر ہوئی رہے ہیں، انہاں تمام تر نی فیساں جڑیاں نے او چسپاں کیتیاں جان سامنے۔ 30 روپے فیس ہے بلڈ ٹیسٹ نی، کسے نا کوئی حق نہیں پہنچنا کہ وہ 200 روپیہ عوام کولوں گھنے، لوکاں کولوں گھنے۔ اس کول علاوہ بیڈ فیس ہے جیڑی 30 روپے ہے، اس نا کوئی حق نہیں بننا کسے بھی ڈاکٹر نا، کسے بھی میڈیکل ملازم نا کہ عوام کولوں 500 یا 1000 روپے ایک بیڈ نے گھنے، بیڈ نی کوئی فیس نہیں ہے۔ اس واسطے اے مطالبہ عوامی ایکشن کمیٹی کرنی ہے کہ اے جوڈیشل کمیشن بنائی کے اے تمام جتنیاں بھی غیر ضروری پیسہ لٹیا گیا ہے عوام نا، عوام نے جیب، عوام نی محنت نی کمائی نا پیسہ جڑا لٹیا گیا، او فی الفور واپس کیتا جائے۔ اس کول بعد عوامی ایکشن کمیٹی ڈڈیال باہمی مشاورت نال حکومت وقت کی، اداریاں کی اور ڈی ایچ او کی اور ایم ایس کی اور وزیر ہیلتھ کی اور موجودہ منسٹر کی باہمی مشاورت نال 2 ماہ نا وقت دینے آں۔ 2 ماہ تو بعد اساں انشاءاللہ تعالیٰ رمضان تو بعد، فوراً بعد اساں اپنا اگلا لائحہ عمل جڑا ہے، او واضح طور پر سامنے کری کے 2 ماہ تو بعد اساں نکلساں اور پوری اپنی جتنی بھی تحصیل ڈڈیال نیاں نو یونین کونسلاں، تمام نو یونین کونسلاں نا ڈیٹا اکٹھا کری کے اساں انشاءاللہ تعالیٰ نکلساں اور اس نی تمام تر ذمہ داری، کوئی نقصان ہونا جانی، مالی، عمارات نا یا کوئی بھی ایسا نقصان ہونا، اس نی تمام تر ذمہ داری ڈی ایچ او میرپور اور وزیر صحت اور وزیر جڑا ڈڈیال ہے اظہر صادق، انہاں پر تریاں بندیاں پر ذمہ داری جاسی۔ جڑا بھی کوئی نقصان ہوسی، عوامی نقصان ہوسی، یا اساں بھرپور جڑا اتھوں مارچ نال نکلساں۔ اس تو علاوہ میں کلیئر کرساں عوام علاقہ کی، ساڑی اے کاوش، ساڑی اے جڑی محنت ہے، او خالصتاً تحصیل ہیڈ کوارٹر کی فعال کرنے لی محنت ہے، اس نے واسطے جدوجہد کرنے نی محنت ہے۔ عوامی ایکشن کمیٹی نا بھرپور ساتھ دیو اور ملی کے اساں نی اگلی جڑی کال ہے 2 ماہ بعد، 29 تاریخ انشاءاللہ تعالیٰ اساں اسے ہی چوک نے اندر بہی کے، چوتھے مہینے نی 29 تاریخ اسے ہی چوک نے اندر بہی کے اساں اے اعلان کرساں کہ اساں کی جڑا ہے کیڑی طرف بڑھنا ہے۔ او مارچ ڈسٹرکٹ میرپور نی طرف بھی ہوئی سکنا ہے، او ڈی ایچ او نے دفتر نے باہر بھی ہوئی سکنا ہے، او مارچ وزیر جڑا اظہر صادق ہے اس نے گھر نے باہر بھی مارچ ہوئی سکنا ہے، ہاسپٹل نے باہر بھی ہوئی سکنا ہے، اور غیر معینہ مدت تک دکاندار دکاناں بند بھی کری سکنے اور غیر معینہ مدت تک پہیہ جام بھی ہوئی سکنا ہے، اور اس کولوں بعد غیر معینہ مدت تک انٹری پوائنٹ بھی بند ہوئی سکنا ہے۔ لہذا آفیشل ڈاکومنٹ ہر جڑے اس متعلقہ لوک ہن، انہاں نے ٹیبل پر پہنچی چکیا ہے۔ ہر او لوک جنہاں تک جڑے اس نے ذمہ دار سن، انہاں ذمہ دار لوکاں تک آفیشل ڈاکومنٹ جڑا ہے، جڑا عوامی ایکشن کمیٹی نا جڑا جاری کردہ ہے اعلامیہ ہے، اس نے تحت جڑا اج نا اناؤنس کرساں، او بھی پہنچی جاسی۔ لہذا عوام علاقہ کی اے گزارش کرساں، 2 ماہ نا وقت اس وجہ تو دے رہے ہاں کیونکہ اساں کی اگے تیاری کرنی ہے اور اگے رمضان ہے، رمضان تو بعد ایک چیز ارادہ کرنا ہے، تحصیل ہیڈ کوارٹر جب تک 24/7 فنکشنل نہیں ہونا، تب تک کوئی بندہ بھی اپنے گھراں وچ انشاءاللہ تعالیٰ واپس نہیں جان لگا۔ کیسا؟ لہذا انہی الفاظ نال میں اجازت گھنساں۔ تمام۔